من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على النبي المصطفى محمد وعلى آله وصحبه أجمعين. أيها الأحباب، السلام عليكم ورحمة الله وبركاته. مواصلة مع درسنا في كتاب منهاج المسلم للشيخ أبو بكر جابر الجزائري رحمه الله تعالى، لازلنا في باب المعاملات وبخاصة في فصل المواريث، واليوم نكون مع المادة 12 منه في إرث الحمل والمفقود والغرق ومن إليهم. أولا الحمل. أما الحمل فإن شاء الورثة تركوا التركة بلا قسمة إلى أن يوضع الحمل، ثم تجرى القسمة بعد ذلك، وإن شاءوا استعجلوا القسمة غير أن عليهم أن يجروا على أساس طريقة الخنص الأخيرة، بحيث يعطى الورثة الذين يتضررون بوجود الحمل وبذكورته أو أنوثته الأقل المتيقن، ويوقف الباقي إلى أن يوضع الحمل. مثاله هالك عن زوجة حامل، فإنها ترث بوجود الحمل وانفصاله حيا الثمن، وترث مع عدم الحمل أو بانفصاله ميتا الربع، فتعطى إذن الثمن لأنه المتيقن، ويوقف الباقي إلى وضع الحمل. فإن وضع حيا لم يكن لها شيء، وإن وضع ميتا كمل لها الربع الذي هو فرضها مع عدم الولد. ثم المفقود. وأما المفقود فإنه إن مات أحد الورثة وأراد الباقون قسمة التركة قبل تحقق موت المفقود أو الحكم بموته، فإنهم يعاملون معاملة الورثة مع الحمل، بحيث يعطون الأقل المتيقن ويوقف الباقي إلى الحكم بموت المفقود أو حياته. مثاله هالك عن ابنين أحدهما مفقود، فإذا الابن الموجود يعطى النصف لأنه المتيقن، ويوقف الباقي إلى تحقق موت المفقود أو حياته. ومثال آخر هالك عن زوجة وأم وأخوين أحدهما مفقود، فإن الزوجة تعطى ربعها كاملا، إذ لا يضرها وجود المفقود ولا عدمه. وأما الأم فإنها تعطى السدس لأنه المتيقن، وأما الأخ فإنه يعطى نصف الباقي لأنه المتيقن ويوقف الباقي. فإن تبينت حياة المفقود فإن الباقي نصيبه فيأخذه كاملا، وإن ظهر موته كمل من الباقي للأم الثلث وما بقى فللأخ. فالمسألة من 12 وتساوي من 24، وصورها وصدق الآتي. إن شاء الله نأخذها في يوم آخر بإذن الله. الحمد لله. Ame Allah subhanahu wa ta'ala tando ka wari mando ka kisini ne mayni ka tayam kuti muhammadin ana sumugo ana ka sahabo beladili ani ma min tula ka trasa ko ni bara ni may ka salke madonna ala kan fara ujma kulun manka ni asilanga wala dak ne ka wala dam ma ta kitabu ko na min tawbele min hajul muslim alla bena ash-sheikh abubakar jabi jazairi bulu ala ma hinana ala ame angad madanya le sro babu kono kerenga na munye chen bi anganga kuma munka ni bamba to fatura kasra musodo la siriton dio na le kono barala uka chengo be ke chukuti o chuwa kelenu mamin kibara tununa mata chuwa do abembalo lawa asaleno kibara do lenta ufana ka chengo be ke chukuti والغرق أنا مامي ألتنو نجيلا
atunaji de la aya asarawa abora fanrefoa akishira makishwa unani wana uluka kitibe ke chugamuna amadem ne mura alhamlu we konatai amma alhamlu fa insha alwarasatu mamunun kan ka centa na jarowe uluya doka fo bamba to fatura mamunganga a centa muso konoman dobe ola denda be konobarala na jarowe obe chen klalitoi bila qismati ila an yudha alhamlu fodinga ta bangi wala na jarowe obe baka komi den tuga maddo folo tuga maddo ana to denga banga folo na bagara wati mi amisoro ka chenkla obe siga doka summa tujra alqismatu ba'da dhalik ni so jigila den kala la dona obe soro ka chenkla wa insha'u ista'jalu alqisma manajeru faro siga wala la la on presere no ame fe chenga kala juna ante konobara jigili ma kono anto ma kono ame fa kala shara to jere ku fana de amma bi arma de no kala on fe biu ma be chade e wala no lunte mu goy han ba ma to re fatura mu so re ma ji fara o presere no ba me no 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 ulita go de ba ga mu famia na fara ku karsamente na fele kwa fatura dron de pa fatura tabora fem bela pew wallahi abora tabora bela pew ni jone tadu chenta bagaw oko karsa fatura kunu ama club bi sharala ko dugu te ulle tadu ma ko dugu kare a fatura kunu bi oko ama club o ba club bi ma ko dugu ke kadaka dobe sorala yani ale be degu sugu do kono chugo dola dobe la la dola chugo dola alhamdulillah ale nyoro cheno buna ale bo buna kishi moro badima akanga moro adu ganga soro akan na bi digen do kono na ma nyoro soro jona ta digen mo de o wala ko be do tait ambe ma ko warla o be do ma ko gelma bani bala me na ya ni ka sabula tena soro na ya na tena soro an nyoro be mo na ko ko ke ama ti korofo e ka sa mo no te miri ha mo go mire hali be ma to re ma da fulere la o lu le te mu sara o simbora la peu munu ntadu no benaga ku akla jona mo nya dan ni tri fatura ka muso kono mani to trebe no benaga mi chentui fo mu de muso ga jigi fo la ka do de tu ka do ba fo to la no benaga ku ma akla fana avec la na avec la tuli no benaga akla ka so muso kono mani ghayra anna alaihim an yujru على اساس طريقه الخلص الاخيره وبي تشينكلا انا فان بركه كما ما منك تشي انا كان مسويا مدو وكا كلا تقول لما يد يعني ني تشيم كلا كدن تكون ورلا على كلا نو كلا تشغادي ام كلا كا ولا ولا بحيث يعطى الورثه الذين يتضررون بوجود الحمل ما من بالا ni olu nyoro bi se ka yirab sa mu nyoro la mamun mbala no le nyoro bi se ka yirema ni cha ni doga e ka sawabi ake demi me kono barala demi kono barala abse ka do fara do nyoro ka abse ka do bodo nyoro la mama bu cho la mu meke bi zukuratihi aw unusatihi na karache abe doka chenka ni chugu ina na kara musui abu doka chen fana kari kechugu fanana menolu no ukara kadokulu dubisika keti da ulubi mimi di uti la mwoma al akala al mutayakami akara denye reu akara uti la mwoma nunu yu chena na kilala nyurami nka do uribi di uti la mwoma abna kaga le misale wayuqafu albaqi wartobe blakatui ila nuda alhamlu fu dengata bangwati mi misale ala ma doni den karache ne cheme kla
كمان كلمة مسلمين فلان يرادها عليه يكون برالا كدوا مسدو ودون نتاملو فلوكيلي فلانا سلالا نيتش فاتراكا مسوتو ندنتي مسوبلو شجع نفلونيا كلا كلاوروس ناني كليني مسوتاي ندنتا بلو من الدين بابلو عليه يربك كلاوروس سيجناني شادو فاترا مسولا سيرتولو وكره كدين بي ماس كدين بويندا دين ينابي عن الدين بينا عن الدين تنا وفنا بالا بس يا مسيا فني كادو دين شادين مسوي الحمد لله أنا بي إكو كلينا إكو بس كاتو أمبادو ندين مفلني شادو ولا ندين مسوني لك ما طلع إكو بكرون تكفنا فنا بكيان رأوم سلا تجمعي إكو بجرا فدين أبناء سرطان bon hali no kera resa e ko biska fo den chai musi ma den ni mi na ga ni tena fa den den na ni ma na dro ko roku abna fo den teni abna fa te lidalika anra ni misaliye misaluhu halikun an zawjatin hamilin fa innaha tarisu bi wudud al habli وانفصاله حيا الثمن وترس مع عدم الحمل او بانفصاله ميتا الربع فتعطى اذن الثمن لانه المتيقن ويوقف الباقي لوضع الحمل ابنا فصا مثالي جادو فاترا كما مسوب لاسريتوتو جاي فاترا كما مسوب لاسريتوتو musayinga dala be ke fly nias dimurete afatura ka dimuro fute chembulu afatura ka musukire minto o musoyi lasiritodo ba nala keri musoyi manjila okora dembe musoyi nyoro be ke cheka chena nia kla kla rosigi demba le nyoro ke kla rosigi nani nano ya soro ka foko denti ale nyoro bike clanro nani nai msalala na tiki fatura ka wabi shigidi tu ni denbi anyoro wa tani mani denti anyoro wa mbandi idan ale dum la sirtolu aga nyoro presegara cheno fe no kara chemikla ka nyoro fichini ndama ne wa tain kadaka ni dinana watana badale male nyoro mna doga chuchu atna doga katme watana watame dama watan tobe bla kerefe moto so made zadire chemikla ka gakumi dente dola abe rubo oyuru oka rubo yi ne anyoro ke wa mugai nawa maina mimi dale rama kereka ubuke dangana be muna we watai we klaro siginai kadaka denga kubina ke chugudi summa nala ke ni din na balu anyene manana ani ni nana khalas we muso betuna ka watai ongara ke ni kono na chen walima den ni ni mana watamukum la kerefo bitagadi musoma anona dani musokonoma konomantai bodde yere fana ni ale nyorobe ufale bukale fana tala nimebla atola anyoroka ngake muyi no kudona uklanga bidi ama klanga bla kerefe tenga bla kerefe sala musola sirtolo aya chemena kla da de nyoro be fara chenka ngale nyoro la abdati abeke ga gogo chedu komi chemambe ni ale musumonta ale be nyoro fra de so nyoro fra me bla tola ke kla lila me dilila kele me bla kere fra kele me fra fo ni atai kele to ote o beto kere fa folo onara kana ni nanana ani ni nana alhamdulillah atai aka uwarigi
ثم ننن على كلاك اسا خلاص مغم غان علي ودين منا تشين ترى دين اتشم دول مو اللي فنا بي او تشين فنا تا اونونا يعني كنا ما تا فغل من باتي عليلا غا اكونين بي جيمونو كان ولو نيروبي دتمنا على لان فيمود حيا لم يكن لها شيء ni batado sokoroma na ni dena na jinya ni anani ni nana khalas musoya nyorota gabano yetaro seginai wa muda maitan kamula laha arubu alladhi huwa farduha to ni deni ni mana musoka warto be dafa gadama kake klaro nan nab katai wa huwa farduha ma adami walad ni denti anyoram nyu bidama المفقود سانتا امامي مباركتنا كبير رمضان واما المفقود امامي كبير رمضان فإنه إن مات أحد الورثة ني مامون بي نالكان كأولو چنتا نالكا ودفاتورا أكان مامو چنتا ودفاتورا كسالي تنونا كبير رمضان وارد الباقون قسمة التاركة چنتا بغتو بناغا ما فكا چنكلا قبل تحقق موت المفقود او الحكم بموته كسر ما تنونين كبير رمضان فرشتا او فرطانبلو يادو ارغا جتلا سراوا والما شريع رمسك ابونا كارساكو ناتبالو لابري كبير رمضان اكال لحلقا ولود ما فكا چنكلا فإنهم يعاملون معاملة الورثة مع الحمل ولوكا تيمبارا كلالي بكي انا فو امبارك كنبارا ديم كنبارا لا اوتان وانا فو تشبمي بهذا يوتون الاقل ما امرون غانا تيمتا ولوك وبيبي نيروفيتشيني نتا نيروفيتشيني نالي بي ابسكا ينمادو ما امو اكا تيم سروتولا دون اوتي لامو بي نيروفيتشيني نتا المتيقن مدن لانينو ويوقف الباقي الى الحكم بموت المفقود او حياته ورتوين بتوي فو كبركتا سرو كافو ما تنني ابي بالولا ولما افاتورا انا ترغا بغا بالولا خلاص ان يرى ياتاي نا ترغا وافاتولينو ايا منو دوك مبرا منو نيرولا ولوكا نيرو بدافا كدي اوما انونا مثاله امسلي هالك عن ابنين احدهما مفقود ما رو فاتورا قدين فلانيتو بدين لكين كبراتو منو ما تو يردو فان الابن الموجود يعطى النصف دي مين بي عليه نفلو كلان ديتا باسكي نو فلادو نفلو ميكلا او فلاني نوتشي اونغا كومي دوي ما ردو اذن كلانا بيتي مين بي كلانا بيتي عليما لانه المتيقن كذاك دغنيا لا كره عليه رفلني ان يروي كلانتي او كلانتيتا الى ويوقف الباقي الى تحقق موت المفقود او حياته كلانا توي مي توي فوك وركتا سروكا فو بل من كان متنينو ابي بلولا ولا فاتوره نا ترى ابغى فاتوره غبا خلاص وري tobe segi abalmanke doima ona trabo balula atade aka wari wal ma tarai afatura nga fatura fafa na fatulun ko fede fara buska ke masala kara fafatura yani le 2020 ningon ke ratulu manana do koni ke ranana na sura fafa afatura 2020 ni konana idan akachin wari atai no ya sura fo de umba le rebulu wal mani furmuso babulu olo nyoro be kaka chena mano shima sura akache be segna tura balwaga kele ni matu ni kurai anona aliba tarifa so tikiyai wa misalun akhar kull misal wa reflending halikun an zawjatin wa ummin wa akhawain mado ale fatura ka chadu chadi fatura ka furumuso anaba anibalman kefla fatura kwetu
أحدهما مفقود قبل ما جاء كلام بي وكبرات تنين فإن زوجة تعطى ربعها كاملا وشينا مسون يري نينا فلوك لكلايرون ناني ودفع لمدي عليما كذلك بل ما كان منتنين وبي وتفنبو مسون يرولا مين مسيقى دوبان فرمسون يرولا دي دين كم الدين تين كبان خلاص فرمسون باكا يرول دفع لنتا ويربوه نينا فلوك لكلايرون ناني عليما كلايرون ناناتا إذ لا يضرها وجود المفقود والعدمه وأما الأم نمون يبين فإنها تعطى السدس نفلوك لنرى ورنا مدي أليما لأنه المتيقن كذاك ودين دنغن علينا وأما الأخ فإنه يعطى نصف الباقي ورطم بتو أكلنا بجي بل من كيما لأنه المتيقن ورفنا دنغن بيتوني وأما الأخ ويوقف الباقي ورين توبيتو كومرا فإن تبينت حياة المفقود نكبرا ننصر كفبولنا كمي كبراتنا أدرقا ببولولا فإن الباقي نصيبه وارتو من تلو غالي لتاي فيأخذه كاملا أبودا فلنتا وإن ظهر موته ملان ربين كدولا للا علي رفاتو لينو كاملا من الباقي للأمي السلوس باك نانغا كلانيرو سبانا نتا وكلانيرو سبانا مي نيغا تنونين كما كلانيرو ورنا دراليما دون باك تابي دفا كاكي كلانيرو سبانا تومتو دون ما باك فالأخ تومتو بقبال مكتاي فالمسألة من 12 وتين لسولة بكلا كلانيرو تان فلادي وتصيح من 24 نابورك بيغسكا نيرو دفلنسرو أبكي كلام رب أنني وصورتها على الكتب فلني باي مسوي يروك من يأكل يعني الناني سباي على تيتان فلالا نأكل سباي أو نأكل الناني سباي على تاي با نأكل وروي فلاي على تاي بطن متوبي بين ولو فلما بولو فلين وبكلا أبو كلابال مانكي فلاني نغلتي بابرقو كلالي كاسيغا نغيا ولام تاني مسألة يفو مغان عني ناني مغان ناني نا كلانرو وورو يفو كلانرو ناني وبيبه وورو ما وي مسوطة مسوي نيوري وورو مغان نانا باي نيوري ناني مغان ناني نا مو تان ناني ميميتو وبو كلابال مانكي فلاني ني نغلتي نا كومي بالمكان كلين تنينو إذن علي نيرو ببلاكا توي كسر قدوة تنون تالا إذن نالوصو عمي بيتا جويا كاجراكو أونغا سلمي عين كاين دينا عين كاين أيانغا أميسي قبلا نوانا سرا وسرا لا يابلا جلي سرا جيا قبلا ما أونغا ردي كومانا ندرون أما أفكا عدلنا وحاك لدي كالاكو سيبوالا وردنا نكو جلا يوري ولاندرون أين من بوبيتشو أمو أبكي تاني أما بالاتا مالين أمي فاكا كتاني وفلو تاني نوان شغولي أولا وقالا تاني لي وفلو أما بوماكوي نامي فاكا كتاني كما فلو تاني نوان شغولي ومي باني ألاكا أكلي مانداما ألاكا بي سترا ألاكا بلا جلن سواتي نالا يدنو رجل إن شاء الله أمي دوفرا درسك نقول اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتوب علينا إنك أنت التواب الرحيم يا رب سترك وعفوك ورحمتك ورضاك في الدنيا والآخرة اللهم رب إنا نسألك الأمن والاستقرار لبلادنا ولسائر بلاد المسلمين برحمتك يا رحمة الرحمين اللهم إنا نعوذ بك من الكفر والشرك والسموات والرياء اللهم صل وسلم على عبدك محمد وعلى آله وصحبه سبحان ربك رب العزة ما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين أستاذ خوفا من الفتنة وبسكة فنجب تشين وغان يعني نافلك